لك 4 تواصي وازيدك 4 و2. الأولى احذر الدين، فالدين مهلك حلالك. والثانية في عيالك، اخلص وتجني ثمارك. والثالثة في سلاحك، صونه إذا ابتاع باعك. والرابعة لا تنافق، خلي ضميرك ضمارك. والخامسة لا تزاحم، لو يولموا من حلالك. والسادسة لا تخاصم، سامح وراجع خصالك. السابعة كن مع الناس، يصلح مع الناس حالك. والثامن عندك الماء في سمعتك راس مالك. والتاسعة هات يذنك، أغلى من المال علمك، وانفع بذا العلم غيرك. والعاشر يحمر العاي، لو تبصر الكلب ينباح خليه وامشي لحالك.